ኤርትራውያን ነበርቲ ከተማታት ኡሉም ዊንፔንግን ማኒቶፓን ተሳትፎም ኣብ ሃገራዊ መደባት ከም ዘዕዝዙ ገሊጾም ቱርክን ጃፓንን በሓባር ዝጥቀማሉ መደበር ምምንጮን ክለሳው ጻዓት ካንጻ ከም ተሰማሙ ይግለጽ ኣሎ ሓድሽ ፕሬዚደንት ቬኔዙዌላ ኒኮላስ ማዱሮ ፕሬዚደንት ኮሎምቢያ ነበር አልቫሮ ኡርቤ ኣብ ልዕሊ ሽርሕታት ቅትለት ከኣልም ምጽንሑ ወቂሱ ዜና ብዝርዝር ብፁዕ ቅዱስ አቡነ ዲዮስቆሮስ ራብዓይ ፓትርያርክ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ኤርትራ ብምክንያት በዓል ትንሣኤን መላእ ህዝቢ ኤርትራ ቃለ ቡራኬ ሂቦም አቡነ ዲዮስቆሮስ ኣብ መልእኽቶም ኣብ ውሽጥን ወጻእን ዝርከቡ ምእመናን ኣብ ሓለዋን ልምዓትን ሃገር ተዋፊሮም ዘለዉ ኣባላት ሓይልታት ምክልኻልን ህዝብን ከምኡውን ኣብ ሆስፒታል ዝርከቡ ወገናት እንቋዕና ብርሃን ትንሣኤ ብሰላም ኣብጽሓና ድሕሪ ምባል በዓል ሓጎስን ተድላን በዓል ፍቕርን ሰላምን በዓል ሓድነትን ጽንዓትን ክኾነልና ትምንዮም ብፁዕ ቅዱስ አቡነ ዲዮስቆሮስ ራብዓይ ፓትርያርክ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ኤርትራ መወዳእታ ነዚ ቅዱስ በዓል ንዝሓዘኑ ብምጽንና ሕንጽጉማትን ሽጉራትን ካብ ዘለና ብምክፋል ንዝዓረቑ ብምኽዳን ንዝሓሙ ብምብጻሕን ብምጽናዕን ከምኡውን ንዝኽታሞት ብምርዳእ እናተሓጋገዝና ከነብዕሎ ኣባታዊ ምኽሮም ብምልጋስ ንዓመታ ከምዚ እዋን ብሰላምና ብርሃን ትንሣኤ ከብጽሓና ሰናይ ምንየቶም ገሊጾም እዚ ከምዚ ልንከሎ ብብፁዕ ቅዱስ አቡነ ዲዮስቆሮስ ራብዓይ ፓትርያርክ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ኤርትራ ዝተመርሑ ምእመናን ነጋድያን ናብ ኢየሩሳሌም ከይዶም እቶም ሊቃነ ጳጳሳትን ላዕሎት ሓለፍቲ ቤት ጽሕፈት መንበረ ፓትርያርክን ዝርከብዎም 170 ምእመናትን በዓል ትንሣኤ ኣብ ኢየሩሳሌም ንምኽባር ከም ዝኸዱ ካብ ቤት ጽሕፈት መንበረ ፓትርያርክ ዝበጽሐና ሓበሬታ ኣመልኪቶም ኤርትራውያን ነበርቲ ከተማ ኡሉም ጀርመን ከምኡን ዊንፔግን ማኒቶፓን ካናዳ ውዳቢኦምን ጥምረቶምን ብምሕያል ተሳትፎም ኣብ ሃገራዊ መደባት ብሓፈሻ ኣብ ወፍሪ ቁጠባዊ ልምዓት ድማ ብፍላይ ከም ዘዕዝዙ ኣብ ዘቃንዑ ኣኼባ ህዝባዊ ምኽተ ገሊጾም ኤርትራውያን ነበርቲ ከተማ ኡሉም ኣብ ኣኼቦም ንምኽተ ህዝቢ ኤርትራ ዝሓለፈ መስተናኽላትን ዘመዝገበ ዓወትን በቲ ሓደ ኤርትራውያን እውን እንትጸጋታት ሃገሮም ንክኾኑ ብመንግስቲ ዝተጣጥሐ ባይታን ዕድላትን ድማ በቲ ካልእ ዓሚቕ ዘተ ከም ዘካይዱ ካብቲ ቦታ ዝበጽሐና ሓበሬታ ኣፍሊጡ ኣብቲ ኣኼባ ንተራ ሚድያ ኣብ ስነ ኣእምራዊ ኩናትን ኣንጻር ህዝቢ ኤርትራን ዝካየዱ ዝተፈላለዩ ተጻቦታትን ዝምልከት መብርሂ ክቐርብ እንከሎ ተሳተፍቲ ንምኽተኦም ዘደንፍዑ ውሳኔታትን እለቦታትን ከም ዘሕለፉ ካብቲ ቦታ ዝበጽሐና ሓበሬታ ኣመልኪቱ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኤርትራውያን ተቐማጦ ከተማታት ዊንፔግን ማኒቶፓን ካናዳ ኣብ ዘካየድዎ ተመሳሳሊ ኣኼባ ንህሉ ኩነታት ሃገሮም ብዝምልከት ሰፊሕ ዘተ ድሕሪ ምክያዶም ሃገራዊ መደባት ንምዕዋት ኣበርክቶኦም ክብ ከም ዘብሉ ኣረጋጊጾም ሓላፊ ቆንስላዊ ጉዳያት ኤርትራ ኣብ ካናዳ ኣቶ ሰመረ ገብረ ማርያም ንህሉ ኩነታት ሃገርናን ተራ ዜጋታት ኣብ መድረኽ ቁጠባዊ ወፍርን ዝርዝራዊ መብርሂ ብምሃብ ኣብ ካናዳ ዝነብሩ ዜጋታት ኣብቲ ተራሒ ዘሎ ዕድላት በብዓቕሞም ክዋስኡ ጸዊዑ ተሳተፍቲ ብወገኖም ህዝብን መንግስትን ኤርትራ ብመንጽር ዝካየደሎም ዘሎ ቀጻሊ ተጻብኦ ዘሰላስልዎ ዘለዉ ልምዓታዊ መደባትን ዓብይ ዝሕብንን ምዃኑ ብምጥቃስ ዝውጦን መደባት ልምዓት ንምዕዋት ካብኦም ዝሕተት ከማሉ ምዃኖም ኣረጋጊጾም ሕብረት ተራድኦ ናይ ጸባ ከብቲ ዞባ ደቡብ ጥምረቱ ብምሕያል ቀረብ ጸባ ንምርግጋጽ ኣበርቲዑ ክሰርሕ ምዃኑ ኣብ ከተማ መንደፈራ ኣብ ዘካየዱ ኣኼባ ገሊጾም ኣብ መንበር ናይቲ ሕብረት ኣቶ ንጉሰ ሃይለ ኣብ ዘስምዖ ቃል ኣብቲ ዞባ ቀረብ ጸባ ንምዕባይ ብዝተኻየደ ጻዕሪ እቲ ዞባ ብጸባ ነብሱ ክኢሉ ናብ ኣስመራ ክልእኽ ከም ዝበቃ ጠቒሶም ናይ ምፍራይ ዓቕሙ ዝያዳ ንምዕባይ ጻዕርታቱ ቀጻሊ ከም ዝኾነ ኣብሪሆም ሕብረት ተራድኦ ናይ ጸባ ከብቲ ዞባ ደቡብ ኣብ መንደፈራን ደቂ ኣምሓራን ትካላት መዐሸጊ ጸባን መመስርሒ መግቢ እንስሳን ተኺሉ ይነጣጠፍ ከም ዘለዎ ዝጠቐሰ ኣቶ ንጉሰ እቲ ተራድኦ ብዝሒ ዝሕለባ ከብቲ ናብ 11,000 ክብ ብምባል ዓመታዊ ልዕሊ 16 ሚልዮን ሊትሮ ጸባ ክፍሪ ኣብ ዝኽእለሉ ደረጃ በፂሑ ከም ዘሎ ሓቢሮም ብዘይካዚ ኣብ ከተማታት መንደፈራ ሰገነይቲ ድባርዋ ዓዲ ዃላን ደቂ ኣምሓራን 8 ድኳናት መሸጢ ጸባ ብምኽፋት ፍርያቱን ህዝቢ ብርትዓዊ ዋጋ ይቐርብ ከም ዘሎ ብምሕባር ኣብ ዝተፈላለዩ ንኡሶን ዞባታት ንልምዓት ሓምላይ መግቢ እንስሳ ዝውዕል ልዕሊ 253 ሄክታር መሬት ብምምሕዳር ዞባ ከም እተፈቕደሉን ይጥቀመሉ ከም ዘሎን ኣቶ ንጉሰ ወሲኹ ብሪሁም ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ሕርሻ ዞባ ደቡብ ኣቶ ባህታ ቴድሮስ ቦጎኑ ሕብረት ተራድኦ ናይ ጸባ ከብቲ ዞባ ደቡብ ብደረጃ ሃገር ብኣብነት ዝጥቀስ ንጥፈታት ይካየድ ከም ዘሎ ብምሕባር ሰሲነን ዘለዋ ቡፋሎን ሓመርያን ዝዓይነተን ከብቲ መርኣናይ ተዘካይድዎ ዘሎ ጻዕሪ ምዃኑ ኣብሪሆም
أمازن نايت أخي بحلا في كل قطبة ولمعات زوادرو أتو تصفات إن جرماية تحبرت نزلوا بالجاتات عكيبو قربت أباب تعزت أفين معوايا برتعوك سرح بملباو محرر زوادرو أبقونم ملاو أرقاقيت لهم زرقحن عبيتنا أقلقلوت تمرتين مرقات بزكايد زلوت صعري أبيات تمرتي زي نبرن عدتات كنا تسألن ناي مبعت أبيات تمرتين أب مأكلاي ناي مأكلاي درجة دمان أب كلاي درجة كبلا متنحن زفلتيو قون زدمان حاتز بنا برخب ممتقو تساتف نتون كبوتانا بوتا زفلالكو انتخونا زلتواب عبيتيو زمسكب زلوهم مبعت أبيات تمرتي دنقلو لعلاي نام مأكلاي درجة معبايا وتسيت ناي زخوين الله ندي زبرخ نقحتون تنصبارغيا بزعبا زبكل إيرنا إبراهيم نفع عن زدالوت أبطاب إلسا تصفى مريم كتوربيا أقولقلو تمرتين مسفحنا محيالن بزكاي زلو تعري مبعتا بيت تمرتي دنقلو لعلي نام ماكل درجة بمعايا فويتا كم زرخبو تمهرون ولدن محدار كبابي دنقلو زواجين لعقليتهم كابكم يتولدي أتو تخلاباس قدومن أنبا بري عدي كوماندر رسم الله شبيتون نيرينا بزهبو حبريتام أتابيت تمرتي نام ماكل درجة بمبالا دقوم كاب دخام تقلاقيلم تمرتن قوتلكم تتبابع بمحبار ولدي وين دقوم بقربا كتاتلكم زوقو عرديوم كابزي نجينا 5 كيلومتر እንዳ ተጓዓዙ ምሸት ብዙሕ ሽግር ነይሩዎም ሎሚ ግን እዚ ቤት ትምህርቲ ካብ ዝስራሕ ጽቡቕ ቶም ደቅናም ጽቡቕ እንዳመሓሽም ዘለዎም ብዝበለጸ ዝማነ ሕጂ እቲ ትምህርቲ ቤት በዚ ንሪኦ ዘለና ዝሓሸ ኮይኑ ረኺብና ኣለና ናይ ሻሙናይ ክፍሊ ተገይሩሎም ኣሎ ሕጂ ከዓ ወለዲ ናይ ትምህርቲ ኮሚቴ ምስ መምህራን ኮይና ብሕብረት ሓደ ሓደ ዝጎደሉ እንዳማላእና ይሰርሕ ኣለና እቶም ደቅና ግን ሎሚ ዓሪፍና ካብቲ ለይቲ ክኸዱን ክመፁን ብዙሕ ሽግራት ነይሩ ኣዋልድ ኣለዋ تخلو شجر جن هي تواسينا بصبوا درجة بسحنا لنا. تمهارون نجستي أسملاشين إيرترا مسفنين أبزها بوريتهم كرم حجي كابدن كلون جين دعنا تقعزك مهارة متنحن إذا ما عدد دخام يجبر من بارو بمذكر بيتمرتمنا ما كلا درجة معباجن كاب هالكن دخام تجلاجلن بقصانت كم مهارة كم زبقة حبيرا. تمهارون متكل مسين قصانت جرمين بجديهم اتتجير زل عبيت بيتمرتمنا ما كلا درجة بقربات مرتم ككتاتلون ولدم ككتاتلون من عدد كم فترة عبرهم. نمهر نيرنا 5 كيلومتر كنا إنا خان نمهر نيرنا هجي أو نيرو تأجمت من قدي تي من قد نخده زنبرنا هجي أبغى زخفيلنا خنا تصنع بغينا لنا بيت متجنرنا كاب جندعنا وعدنا بمزود صبقوا حاجة استجينا بفلاينا أنا ناشتو كابزي نقوى ساعة 6 سنين هاي نيرنا أو هاك كاب ساعة 8 منتناتو تمتنا بكترها فارس تاسترغنا تاستسينها بقرنا إنا دارقا دبزح بفارس نمتنيرنا أبز مستقبرنا قن أبساعتنا نهاي صبق عربايها أفدقى قزانا سلازوانا صبون مهارا لنا رئيس ممهر مبعتان مأكلاين درجة بيت تمرتي دنقلو لعلي ممهر سليمان إبراهيم دمام اتا بيت تمرتينا مأكلاين درجة كب مبالام زتان حتوت إتمهارو بحفشة نايشام راي كفر دمام بفلاي أمام حياش كم زحاقزة بمتكاس نابرتن ولا دن ممهران نزقبرو حاقزة تمسجينوم فاديمو زنبر مريت ناب نبر نمملاس بقند دما ماين حمدن بمعقاب حرشاو مهرتن مخبات حرستوت ببخبابيوم مسكراماتيوم زقادادم زلو أمزو بقلا نفحنا برت عدتات مرحنون عد قعدادن أبزقنيات الزكايد وزلو مااتان فتادما أكل نيزيوم فرتنا بمنت نزدالو توتصبصاب أبسرات ولي كتغربايا نبرتي عدتات مرحنون عد قعدادن نزوبا قلا نفحي ماين حمدن بمعقاب حرشاو اتوتاونتهم نمخبات قراوتهم نمحرس يدالو لهم أما حدار عد قعداد أتو قبر كيدان تولد برهن إرينا بزهابو حبريتا اتماتوت أكل نايتي بدرجة هاجرز السلاسل زلو وفراو نتفتات مخانو بمملكات لعلي 300 هكتار مريت نمعمام مع التاوي لعلي 700 نبرت النوافرو بالعل تقداس نتي سرحو كم زلو قليتهم كاب نبرت عد قعداد ويزرو نعمة أحمدن أتو قبر سلاسة أجاين بقديهم ماين حمدن معقاب كينيوم كل خال فقر مريت أب معباي اتوتاو النتون لعل إجامس لزلو نمعواتو بوهدتي سرحو مهلاو مارغاغيتهم كاب نبرت مرحنو أتو برهانو مبادما كرامات قدم مجمارو كبابيوم زاليوم نحرشان مدلاو أبرتيوم يسرحو كم زلو بمحبار سلتي منقسس قبرلهم ناي تراكتر حجز أمسكينهم هزبي بقبوء كي ودب كاز عوات مدبيلن زبلت أنباباريت مرحنو ويزرو نقستي أبراهام بقريا هزبي نتماتو تاو سراح بلعول تقداس نتي سلاسلو كم زلو
استمدب عمام كساب زازم دما بحيال نحن توفاينتن كسرحو مخانو مانتيرام تساتفت ماتو تاموداتا نتمدب نمعوات أبرتيعم كم سرحو بمرققات نقد معنت زكاية زلو سرح زلوهم حسرة مسارحيتات كفتح اللهم أزخاخيروم ህዝቢን ዞባ ድገን ዝተዋደድሉ ትካላት ማሕበራዊ አገልግሎት ብግቡእ ክትቀመሉን ክዕቅቦን ኣብ ማሕደሪት ዞባ አቶ ሳልሕ ሓጅ ምስ ነበርቲ ዝተፈላለያ ምምሕዳራት ከባቢ ናይትን ዞባ ኣብ ዝገበረ ርክብ ኣዘኻኺሩ አቶ ሳልሕ ኣብ ርክቡ መነባብሮ ህዝቢ ብሓፈሻ ናይቶም ኣብ ርሑቕ ምምሕዳራት ከባቢ ዓድታትን ዝርከቡ ድማ ብፍላይ ንምምሕያሽ ዝውጠኑ መደባት ብዘይ ናይ ህዝቢ ንቑሕ ተሳትፎ ክዕወቱ ስለ ዘይክእሉ ህዝቢ ተሳትፎ ክዕዘዝ ተላብዩ نتفتات معقاب ماين حمدن مترناف عدتات مكياد قوصرا طريتن ممعبال كوم زسرتو كبابياو طريتن كاب عبيت مدبات ناي زعمت زمخانهم تقساتو صالح زي صنحي حسرتات اغلغلوت نمملا زكايد صعري كم قدامنتاتو كسالت مخانو انصيرو تساتفتي بوغنم زوطنو مدبات لمعات نمعوات ابركتوم كم زايدو بمرقات اب محدارات كبابي عد ابراهيم كيرون هاوشايتن زلو صقم سيستماي فتح كنا ديلو مدبرات عنا زي بلن من محدارات كبابي دما قلحتا ككبرلن اتحساسيبهم